السلام عليك يا شهر رمضان. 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 السلام عليك يا شهر الرحمة والرضوان. السلام عليك يا شهر رحمة الله. السلام عليك يا شهر العفو والغفران. السلام عليك يا شهر السلام عليك يا شهر البركة والإحسان. السلام عليك يا شهر البركة. السلام عليك يا شهر النور والمصابيح. السلام عليك يا شهر النور والمساكين. السلام عليك يا شهر السرور والتراويح. السلام عليك يا شهر السرور والتراويح. السلام عليك يا شهر الكنوز والمفاتيح. السلام عليك يا شهر الكنوز والمفاتيح. تضاعف الله فيك الحسنات وكفر فيك السيئات ومحى فيك الخطيئات وقضى فيك كثير الحاجات. الحمد لله رب العالمين أرحم الراحمين والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وآله وصحبه أجمعين. أرحم الراحمين ആയ തമ്പുരാനെ, ഞങ്ങൾ ഇത് അവസാനത്തെ റമദാനാക്കല്ലേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ അവസാനത്തെ റമദാനാക്കല്ലേ റഹ്മാൻ. വീണ്ടും വീണ്ടും എല്ലാ വർഷവും റമദാനെ സ്വാഗതം ചെയ്യുവാനും അത് അനുഭവിക്കാനും ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണം റഹ്മാൻ. റഹ്മാനായ തമ്പുരാനെ, ഈ റമദാൻ മാസം കോടിക്കണക്കിന് ലക്ഷക്കണക്കിന് ആളുകളെ നരകത്തിൽ നിന്ന് മോചിപ്പിക്കുന്നു. അക്കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാൻ. ഞങ്ങൾ ഉമ്മവാപ്പമാർ, ഭാര്യ, മക്കൾ, സഹോദരി സഹോദരന്മാര്, ഉസ്താദുമാർ, മശായിഖുമാർ, എല്ലാ മുഅ്മിനീങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചെയ്യുന്ന ജോലിയിൽ ബർക്കത്തും നിഅമത്തും നീ ഏറ്റിയിട്ട റഹ്മാനെ. തഖബ്ബൽ മിന്നാ സലാത്തനാ വസിയാമനാ വഖിയാമനാ വഖുഊദനാ വറുകൂഅനാ വസുജൂദനാ വതഖശ്ശുഅനാ വതദർറുഅനാ വതമ്മിം തഖ്സീറനാ واستجب دعاءنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. وصلى الله على خير سيدنا محمد.